ناياب ڪتاب پيغام عشق جنهن ۾ روحانيت ۽ عشق جا سبق آهن، جنهن مان روحانيت جو هڪ سبق توهان آڏو پيش ڪجي ٿو. تون اڻاسي اوجهرين، لاغرضي، لاچاري ۽ لالچپڻو آڻي ٿي ۽ انسان لاغرض لاپرواهه ٿيو وڃي ٿو. فقط پاڻ تائين محدود رهجيو ٿو وڃي. جيڪو انسان پنهنجي ذات ۾ ئي ڦاٿل هجي ۽ ٻاهر نه نڪري سگهي، ان مان ڪنهن به ڀائيچاري، وفاداري ۽ فائدي جي توقع رکڻ اجايو آهي. هن دور ۾ اهڙن لاغرض انسانن جون فيڪٽريون ٺهي ويون آهن، جتي لالچ ۽ لوڀ اشرف المخلوقات انسان کي به ڄڻ مال غنيمت بڻائي ڇڏيو آهي. لوڀي انسان وٽ نه ڪو شعور جو شغل، نه ئي ڪا وندر وفاداري. ڪوڙ سندن وڏو جديد هٿيار جيڪو بغلن ۾ بارود وانگر هر وقت لوڊ ٿيل هوندو آهي. نفرت جي نشاني نراڙ تي نروار هوندي اٿن. چهرو پريشان حال، ٺڳي ۽ ٺڳڻ جا ڪرتب سندن ڪرتوتن ۾ شمار شامل حال رهن ٿا. اهڙن جي ڀرسان جيڪڏهن هڪ شريف نفس انسان جو پاڙو هجي ته اهو ڪيئن زندگي جا ڏهاڙا زهر وانگر گذاريندو؟ اهو اڄ جو اهم سوال آهي. هن ساڙولي سماج ۾ ساڃاهه وند ٿي سڃاڻپ ڪرائڻ انتهائي مشڪل آهي. پر سچائي جي عظمت هميشه رهڻي آهي. سو عظيم انسان جي عزت توڙي منزلت سماج ۾ نشانبر آهي. اهڙن انسانن کي خدا ڪارڻ هر خاص، عام، مظلوم ماڻهو پنهنجو هڏ ڏوکي سمجهي ٿو. مظلوم انسان جيڪي شيطان نما انسانن جا آزاريل هوندا آهن، سي پنهنجو دارو درمل سمجهي الله وارن سان الله وارن سان ملي درد سلڻ اچن ته سمجهي وڃو سونهن وارا ساٿي اڃا سمهيا ڪانهن. ڀل کڻي اهي ساڙولن جي هٽ لسٽ تي ڇو نه هجن. پر وڏو جگر ۽ دل گردو رکندڙ اهڙا سڳورا اهڙا سڳورا ماڻهو هيسيل ۽ ڊنل انسانن لاء اثاثو آهن. اهڙن ماڻهن کي تاريخ ۾ صوفياء ڪرامن جي لسٽ ۾ شمار ڪيو وڃي ٿو. اهڙو هڪ شخص سلطان آباد جو رهواسي سائين محمد علي قلندري جي نالي سان مشهور ٿيو. جيڪو ظاهري طور بلڪل مسڪين ۽ غربت واري زندگي گذاري ويو پر اميرن جا اهنج، دردن جا درمان ڳولي انهن کي راهه راست تي لڳائي ويو. هزارين ڇڙواڳ نوجوانن کي هڪڙي محبت جي لڙي ۾ پوئي لکن جي وفاداري واري تسبيح ۾ پوئي ويو. هن سان دنيا وارن گهٽ ڪونه ڪئي پر پوء به هن هميشه پنهنجي پرينء جي پاڙي سان وابستگي ڪونه ڇڏي. دنيا مان فنا بعد وري دارالبقا ۾ به ان پاڙي جي پيرانديء کي چنبڙي پيو. هر مشڪل ۾ به هوت جو هاڙهو پار ڪرڻ ۾ ڪامياب ويو. ڪن سمجهيو، ڪن ويجهو ويهي به بي سمجهيء ۾ وساري ڇڏيو. شاهه صاحب فرمائن ٿا. سمهڻيا ساڙو جيڏيون جيڏو ئي ٿيو. سمهڻيا ساڙو جيڏيون جيڏو ئي ٿيو مون سان ننڊ نبيريو پرينء جو پاڙو هوت لنگهيو هاڙو تون اڻاسين اوجهرين. مصنف، سيد غلام حيدر شاهه قلندري.